इसी मदरसे के दर्जा राबिया के तालिब इल्म थे। अब मैं तिलावत कलाम पाक के लिए दावत दूंगा जनाब खालिद अबरार साहब को कि वो स्टेज पर तशरीफ़ लाएँ और अपने मखसूस अंदाज में तिलावत कलाम पाक करके तुम्हारे दिलों को मुनव्वर करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल इंसानु मा गर्रका बिरब्बिकल करीम। الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين. ما شاء الله ما شاء الله ما شاء الله. يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين. وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين.
يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. صدق الله العظيم.